انہاں دی بخشش واسطے، اور او مرحومین جنہاں دے ڄایاں اڄ دی اس صف عزا، مجلس عزا دا اہتمام فرمائے، انہاں مرحومین دی بخشش، انہاں دی اولاد امجاد دی طول عمر، مال رزق اولاد دی برکت، نیک توفیقات، اور انہاں ویڑھاں دے وسداں دیاں ساریاں دعاواں دی قبولیت واسطے صلوات پڑھ چھوڑو۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ اپݨے انہاں پاکیزہ لمحات کوں، چونکہ اڄ جمعۃ المبارک دا دن ہے اور اے منسوب ہے 12ویں آقا دے نال، اے اختتامی لمحات ہن۔ اپݨی پاکیزہ محفل اور اس عبادت دے انہاں لمحات کوں اپݨے آقا و مولا دی خدمت وچ پہنچاوݨ دے واسطے، خلوص و محبت دے نال قبول کراوݨ دے واسطے، جتنی عقیدت ہے، اپݨے اس امام دی خوشنودی واسطے اتنی صلوات پڑھ چھوڑو۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ یا غیاث المستغیثین ویا ملجأ الآملین، نشکو الیک فقد نبینا وغیبۃ ولینا وقلۃ عددنا وکثرۃ عدونا وشدۃ الفتن بنا وتظاہر الزمان وتظاہر الزمان علینا۔ صل علی محمد۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ والسلام علی آلہ الذین اذہب اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ ولعنۃ اللہ علی اعدائہم ورحمۃ اللہ علی احبابہم اجمعین۔ اما بعد، فقد قال اللہ الکریم فی کتابہ المتین، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ پتہ نہیں آخر دے وچ شاید ٹائم نہ بچے، بھل ونڄے۔ جنہاں مرحومین دی بخشش اور بلندی درجات واسطے سالانہ اے صف عزائے مظلوم وچھائی ویندی ہے، اس دے وچ صرف بانیان دے مرحومین شامل نہیں ہوندے، بلکہ حاضرین تمام دے مرحومین شامل ہوندن۔ بانیان دی مہربانی ہوندی ہے جو اللہ دی ݙتی ہوئی توفیق دے نال اپݨے علاقے دے سارے مرحومین دی بخشش دا ذریعہ بݨ ویندن۔ تو آغاز مجلس ہے، جملہ مرحومین جنہاں دا ذکر کیتے سے، انہاں ساریاں دی بلندی درجات اور خوشنودی روح واسطے ایک مرتبہ سورہ فاتحہ دی تلاوت فرما چھوڑو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہم بحق الحسین وبحق اولاد الحسین وبحق انصار الحسین وبحق اصحاب الحسین وبحق ذریۃ الحسین اللهم بحق فاطمة وأبيها وبعلها وبنيها والسر المستودع فيها، اے اجر و ثواب، درجات، حسنات، جملہ مومنین دے اٹھے ہوئے قدم، انہاں دے پاکیزہ لمحات، پڑھے ہوئے کلمات، ذکر و اذکار، تیݙے پاک کلام دی تلاوت، خاندان تطہیر تے درود و صلوات، میݙے اللہ فضائل و مناقب تے اڄ دے دن دے خرچ اخراجات، وچھی ہوئی صف عزا، لنگر طعام، نذراں نیازاں دا ثواب و اجر میݙا اللہ جملہ مرحومین مذکورین فی ہذہ المجلس المبارک المیمون، سارے مرحومین کوں عطا فرما، انہاں دے درجات بلند فرما۔ جمعے دا مبارک دن ہے، انہاں دے روحاں کوں تمام حاضرین دے کولوں راضی اور خوشنود فرما۔ بالخصوص بانیان مجلس دے مرحومین کوں میݙا اللہ راضی اور خوشنود فرما۔ انہاں دی اولاد دے مال رزق اولاد وچ برکت عنایت فرما۔ انہاں دے گھراں، حویلیاں تے ویڑھاں تے اپݨی رحمت دا نزول فرما۔ انہاں دیاں ساریاں دعاواں کوں قبول فرما۔ بزرگاں دے سائے قائم و دائم فرما۔ نوجواناں کوں حسین تے اکبر دا سچا غلام بݨا۔ جتنے پردے دار تے بیبیاں اس مجلس کوں سݨ رہی ہن، انہاں تے بقیہ آل حسین کوں راضی فرما۔ ݙیہاڑے قیامت دے انہاں کوں کنیزان جناب زہرا دے نال محشور فرما۔ ساݙی بخشش فرما، ساݙے حال تے رحم فرما، ساݙے پیارے ملک پاکستان دی حفاظت فرما۔ عتبات عالیات، مقامات مقدسہ دی زواری نصیب فرما، مقامات مقدسہ دی حرمت دی حفاظت فرما۔ میݙے پاک اللہ جیویں ذکر آلیاں نال محبت عطا فرمائی آ، ایویں ذکر والیاں دی سیرت نال محبت عطا فرما۔ زندگی دے آخری ݙینہہ تائیں میݙا اللہ جیڑھا مکتب نصیب کیتے 14 دا، اوندے اتے ساکوں ثابت قدمی نصیب فرما۔ جݙاں زندگی دا چھیکڑی ݙیہاڑ آوے، انہاں 14 کوں اساݙا وارث بݨا، قیامت آلے ݙیہاڑے 14 دی شفاعت نصیب فرما۔ آمین۔ جئیں جئیں آکھیے قبولیت واسطے اوہو صلوات پڑھ چھوڑے۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ کوئی صحت طبیعت وافی نہیں تے صحت ساتھ ہی نہیں ݙے رہی، لیکن تساں محبت فرمائی اے اور بانیان دا حکم تعمیل کرݨی آئی۔ میں پچھلا ہفتہ سارا مریض رہ ڳیا تے مولانا غلام رسول صاحب دے بیٹے دی دعا دے وچ میں شامل ہووݨ آئی، محروم رہ ڳیا ہیں۔ اور تصور عباس دی شادی چ اساں اور شامل ہووݨ آئی، اتھوں ہی محروم رہے ہیں۔ کوئی کناں دا مسئلہ آئی، کوئی ڳلے دا مسئلہ آئی۔ تے بہرحال ہݨ وی ہائی تے طبیعت خراب، لیکن اے ذکر دی برکت ہے۔ تے جیڑھے مجلس ٻہوں بخار ہووے تے بخار ہٹ ویندے، بیماری ہووے تے بیماری ہٹ ویندی۔ اے ذکر دی برکت ہے۔ ہک بندہ ساݙے پاکستان وچ وݙا مجلس پڑھدا، اوندے نال اونویں ٻہو نا، اوندی زبان تھڑکدی ہے، لکنت آندی ہے، لکنت۔ پوری ڳالھ جیلے مجلس پڑھے تے زبان رواں دواں۔ اے نصیب والی ڳالھ ہے نا، اے نیکی دا پاسا ہے۔ ورنہ عراق دے وچ ہک طلاق تھئی، طلاق۔ مولانا صاحب پچھے بھئی کیوں طلاق؟ اوں زنانی آکھا، اے سارا ݙینہہ میݙے نال الاوے تے اے تھڑکدا ہے، ایندے لفظ ترٹدن، اے ٻول ہی نہیں سڳدا۔ لیکن جیلے میکوں مندے کڈھے تے ایندی زبان فر فر چلدی ہے۔ تھکے تاں نہ ٻیٹھے۔ کئی کئی بندہ دی انوں شیطان مدد کریندا ہے، لیکن اتھاں حسین دی صدقہ اللہ مدد کریندا ہے۔ حیدری۔ آیت میں پڑھی اوندے ترجمہ کر چھوڑو۔ سوکھو سوکھو۔ اللہ فرمائے، میݙی ڳالھ ایمان آلا نال ہے، مومناں نال ہے، ہیں جنہاں دے دل 14 دی محبت ہے۔ ٻئے سارے کٹیچ ڳئے جی۔ میݙا اللہ فرما، آہدا اتقوا اللہ، میݙے کول ݙرو۔ نہ میݙا اللہ، تیݙے کول جو ݙروں میں تاں توں ݙرݨ والی شے ہیں؟ فرمائے، میں ݙرݨ والی شے نا، میں تاں تیݙے نال اتنا پیار کرݨ والا نا، جیڑھی ماں دے اتے توں ناز کریندیں جو میݙی جنت ہے، او میݙے پیار دا 70واں حصہ ہے۔ تے وتی ݙروں کس دے کولوں؟ او فرمیندے، جیڑھے میݙے احکام ہن نا، توں انہاں کوں منیندا ویسیں تاں میں ݙرساں، میں سمجھیساں جو توں ݙردا ہیں۔ میݙی اطاعت کریسیں تاں میں سمجھساں جو میݙے کول ݙردا ہیں۔ میݙے سامݨے جھک ویسیں تاں میں سمجھساں جو میݙا حیا کریندا ہیں۔ سجدہ ریز ہو ویسیں تاں میں سمجھساں میݙی اطاعت کریندا ہیں۔ اتق اللہ، میݙا آکھا منیسیں، وت میݙا ہے، ایہو تقویٰ ہے۔ وکونوا مع الصادقین۔ ݙوجھا حکم ݙتا ہے، ݙرو وی سارے، یعنی اطاعت وی سارے کرو۔ وکونوا مع الصادقین، تے سچاں دے نال وی تھی ونڄو۔ سچاں دے نال، سچاں دے وچوں نہ ݙسا کر۔ جو بھئی توں سچاں دے وچوں تھی ونڄیں، او ہن تساں سچے او ڄاݨدا ہی، او بے مثال ہن۔ انہاں دی مثال میں بݨائی وی کوئی۔ انہاں دے نال تھی ونڄو۔ اچھا، انہاں سچاں دے نال جو تھیوݨا ہے، انہاں سچاں دی پہچان، او فرمیندے، انہاں دی سچاں دی پہچان اے ہے جو انہاں دے قول و فعل دے وچ، شب و روز دے وچ، صورت تے سیرت دے وچ ذرہ برابر دا کذب تے جھوٹ ہے وی کوئی نہ۔ او اتنے سچے ہن جو میدان بھی انہاں دے سچ دی گواہی ݙیندا ہے۔ میݙا زمین و آسمان بھی اوندے سچ دی گواہی ݙیندا ہے۔ انہاں دا کردار بھی انہاں دے سچ دی گواہی ݙیندا ہے۔ دنیا نال تیکوں محبت تھیسی، انہاں کوں دنیا نال محبت کوئی نہیں۔ توں موت توں خوف کریسیں، انہاں کوں موت توں خوف کوئی نہیں۔ توں مخلوق دا لحاظ کریسیں تے ݙرسیں، انہاں دی پہچان ہے، او میں خالق توں ݙردن، مخلوق توں نہیں ݙردے۔ توں مخلوق دے در دا سوالی بݨ ویسیں، او پوری زندگی مخلوق دے سوالی نہیں بݨے، میں رب دے سوالی بݨے۔ تیں دنیا اکٹھی کیتی ہے، انہاں آخرت اکٹھی کیتی ہے۔ اے بہت سارے درمیان دے وچ مسائل ہن۔ چلو ہک مسئلہ ہی بیان کر چھوڑینے، میݙا اللہ، اے جیڑھے سچے ہن، صادقین جمع دا صیغہ ہے، اے ترائے توں زیادہ تے اطلاق کریندا ہے۔ ظاہر ہے ترائے توں تاں سچے زیادہ ہن۔ اساں ٻیٹھے ہیں غربت دے دور وچ۔ ایں معنی کہ جس ہادی دی اساں رعیت ہے، او پردہ غیبت وچ ہے۔ او پردہ غیبت وچ ہے۔ مالک فرمائندا ہے، میݙا حکم اٹل ہے تے ہݨ وی جا بر جا ثابت ہے۔ جو تسلیم کرے نا، اے نظام اسے سچے دی وجہ توں باقی ہے، تاں وت میݙے بندے او ہن جو باوجود اس دے او پردہ غیبت وچ ہے، تیݙے دل وچ ٻارہویں دی محبت ہے، تاں واقعاً تیݙے دل وچ تقویٰ ہی ہے۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول۔ نعرہ حیدری۔ یا امام زمانہ کی آمد و سلامتی کے لیے بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ ورنہ اللہ دا اے حکم لغو ثابت ہوندا ہے۔ اللہ آکھے سچاں نال تھی ونڄو، تے اڳوں سچا لبھے کوئی نہ۔ ہیں جی، ساݙے ماحول وچ تاں ماشاء اللہ کوئی سچا لبھدا نہیں جی۔ ہیں؟ کوئی ہے بندہ ہی جیڑھا دعویٰ کرے بھئی میں سچا؟ کہیں نہ کہیں موڑ تے او کہاݨی پاتی کھڑا ہوندا۔ اور ایہا وجہ ہے، تبلیغاں ڈھیر تھیندیاں پئین، اثر نہیں تھیندا۔ قرآن ڈھیر پڑھیندے پئین، اثر نہیں تھیندا۔ حج تے عمرے تے بندے ویندے پئے نی، اثر نہیں تھیندا۔ جیلے بیٹا پیو نال دھوکا کیتی کھڑا ہے، پیو بیٹے نال دھوکا کیتی کھڑا ہے، میاں بیوی نال دھوکے کریندی پئی ہے، بیوی میاں نال دھوکا کریندی بیٹھی ہے۔ ہیں؟ اے گھراں دے وچ جیڑھے رشتے تھیندے پئے ہن تے جیڑھے تماشے مچے کھڑے ہن، اللہ جیں کوں ریاست ݙتی ہئی، حکومت ݙتی ہئی، او بیچارہ چپ ودا ہے جو میݙی چھیکڑ خراب نہ تھی ویسی۔ جو ٻلینداں تاں میݙی روٹی ٹکی خراب تھیندی ہے۔ او آہدا جھٹ نبھاوݨے، ݙانگ ٹپاوݨے۔ جنہاں دے کولوں ککھ ہی کوئی نہیں، او سر تے سوار ہن۔ او چپ جو کیتی ٻیٹھے ہو، اللہ راہسی بݨ کے، حالت نہیں آ ݙٹھی، جیڑھے سچے ہن او کٹیندے پئے نی، جیڑھے کوڑے ہن چور ہن او حکومت تے ٻیٹھے۔ حیدری۔ اچھا ول جیڑھے سچے نال رلے ودے ہن، او ہݨ توبہ تائب تھی کے تے آہدے اساں نال کوئی نہ تھی۔ جیندے نال جنگ ہے تے جیندی وجہ توں اے بھائیں لڳے نے، انہاں دا ناں کوئی نہیں چاہیدا۔ جیندے واسطے بھائیں لائیاں نے، او فضل الرحمان دی دشمنی چ نہیں لڳیا۔ انہاں آکھیا بھئی جیڑھے ساݙے نال ودھیکی کریندے پئن، اساں انہاں کوں نشانہ بݨاؤں۔ ظاہر ہے وت میدان تاں تپ ونڄݨا ہئی جی۔ میدان مچا ہے۔ پرلے بندے دے ہتھ وچ بندوق ہے، سوٹی چائی ودے ہن۔ سوٹی والے تے بندوق دا کیا مقابلہ ہے جی؟ پچھے انہاں آکھیا بھئی ٹھیک ہے جی، ݙانگ ٹپاؤ تے your time بچاؤ جی۔ او معافیاں کھڑے منگدے نی جی۔ وت اللہ ڄاݨے وعدے والے ݙینہہ انوں بھرا وت ٻئے پاسوں ول ویسے نی، اے سارا جھوٹ ہے۔ ہیں؟ جئیں دی ابتدا ودھی ہئی، او ہوی تیݙے مرشد علی دے مقابلے چ۔ ہݨ او ہی اٹھی آوے تاں ہتھ ٻدھیسی بھئی اے میکوں ہی نہ آہدی جیڑھی تہاکوں آہدی۔ ہیں؟ اے اوندے پیو آئے کھڑے نی۔ او مومناں دا ماما وی اے نانے بݨے کھڑے نی۔ اللہ اکبر، جھوٹ۔ ہیں؟ مالک فرمیندے، انہاں سچاں نال ہو جنہاں دے سچ دی گواہی میݙا قرآن ݙیندا۔ جیڑھے، بسم اللہ، جیڑھے انہاں سچاں نال رہسی، تو او اپݨا شب و روز اونویں بݨیسی جیویں انہاں سچاں دی سیرت ہے، انہاں سچاں دی زندگی ہے۔ بہت بڑی تبلیغ کر ڳئے پیاری۔ سیوڑا صاحب نے بہت پیارا انداز، بہت بڑے ریفرنس نال۔ پوری عربی پڑھدے رہن۔ تے میں تاں ہݨ اینج سمجھ بھئی عربی والی کلاس لا ݙتی۔ ہاں، بڑا لطف ہے زکوٰۃ والے معاملے تے۔ تے خلاصہ ایہو چھیکڑ تے انہاں کڈھے بھئی لا صلاۃ لمن لا زکوٰۃ لہ۔ مصلے تے ٹکراں مارݨ دا فائدہ ہی کوئی نہیں جو زکوٰۃ کوئی نہیں۔ ڳالھ تاں مک ڳئی نا۔ باقی کعبے تے نہیں پہنچاوݨی۔ اوانڈھ گوانڈھ جیڑھے غریب، مسکین، یتیم، بے وگا ہن، اللہ دے توں اتھائیں چا ݙے، میں سمجھیساں میݙے کعبے چ آ ڳئی۔ ہو ڳئی نا ڳالھ۔ جیڑھے بندے ہݨ ذخیرہ کریندے پئن، ہاں جی، واقعہ تہاݙے تھئی، میرے خیال ہے لیہ اچ تھئے۔ ہاں، جئیں بدل کوں آکھے، آ، جو کجھ کرݨے کر، اوں وت بدل نہ ڈھیری چھوڑی تے نہ بھوں چھوڑے جی۔ ہاں جی۔ ہاں، او ذات موجود ہے، ہر جا تے موجود ہے۔ او ݙیکھ رہی ہے۔ اساں کیا ہیں؟ نمرود کول وݙا کوئی بے ایمان اس دا مخالف ہوسی؟ ہیں؟ اوکوں مچھر نال چا مروائس تے ݙسائس میں کتنا وݙا طاقتور ہاں۔ ہیں؟ ہاتھی توں وݙے جثے والا حیوان کوئی ہوسی؟ ابابیلاں دے منہ چ چھوٹیاں کنکریاں نال چا مروائس۔ ہاں جی؟ تے کنکریاں دے اتے لکھیا ہویا ہے، ناں لکھیا ہویا ہوندا ہے۔ بالکل جی، مسومۃ۔ انہاں دے باقاعدہ ناں لکھا ہویا۔ وت بندے کوں یقین کرݨا چاہیدا کوئی ہے۔ ذخیرہ نہ کر، ذخیرہ اوندے واسطے کر جیندے واسطے اساں اللہ دی ذات اساں کوں دنیا بھیجا ہے۔ وما عندکم ینفد۔ اللہ قرآن چ آکھے میں حق ہاں، میری ڳالھ سچ ہے، جیڑھی شے توں اکٹھی کیتی ودا اے مک ویسی۔ وما عند اللہ باق، تے جیڑھی تھوڑی ٻہوں میݙے بھیجیندا پئیں، تیݙے آوݨ دی دیر ہے، توں آندا ویسیں، میں تیݙے حوالے کریندا ویساں۔ ہیں؟ جیڑھے بندے اتنا ذخیرہ کریندے پئن، ہیں؟ اگر ایں کݨک اتے چھاپا لڳ ونڄے، موجودہ دور دے تے چھاپے لڳے ہن، ول کیا ہے؟ او ہتھ ملیندا کھڑے، یار، پہلے ݙیوݨی آئی۔ ہیں؟ اے جیڑھا ذخیرہ بندہ دنیا چ کریندا پئے، اے غربا دا مقروض ہوندا پئے، غریباں دا مقروض ہوندا پئے۔ بندے آہدے نے فلانا بڑا امیر ہے، امیر شمیر نہیں۔ او مقروض ہے، امیر او غریب ہے جنہاں دا حق ایندے گھر ہے۔ حیدری۔ وت اساں نعرہ مرینے، اساں علی والے ہیں۔ علی دی شہادت توں بعد علی دی ورثہ تے علی دا ترکہ کتنا بچا ہے؟ کنیزاں کتنیاں ہن؟ غلام کتنے ہن؟ تے درہم کتنے ہیں؟ سارا 70 درہم پیا ہووے، ترے کنیزاں ہوون، ہیں؟ تے چند غلام ہوون۔ اے علی دا سارا ترکہ۔ علی توں وݙا کوئی ہو سڳدا ہے؟ علی اپݨا ترکہ ٹرݨ توں بعد اپݨے موالیاں کوں ݙکھا کے نصیحت کیتی سو۔ ہزار دے اتنے مربعے ہوون، اتنے دکاناں ہوون، اتنے مارکیٹاں ہوون، اتنے ٹریکٹر ہوون، اتنے تھریشر ہوون۔ فرمائے، نہیں، میݙے او نہیں ہوندے۔ علامہ صاحب، بس ہک ڳالھ کروں جو وقت تھوڑا ہے۔ علامہ صاحب تفسیر انوار النجف دی چوتھی جلد وچ ہک جملہ تعریض فرمائے۔ جناب عمار جاسر دے چہرے کوں پریشان ݙٹھا ہے۔ فرمائے نے، مونجھے پریشان۔ اس آکھا، آقا، اے ترائے راتیں تھی ڳئن، کھاوݨ پکاوݨ دی شے کوئی نہیں، اے چاڑھݨ دی۔ تے چلھے بھا کوئی نہیں سڳیا تھی۔ تے فاقے چ ہیں تے لیکن تہاݙی محبت توں بعد اساں کوں انہاں فاقاں دے وچ بڑا لطف آندا ہے۔ مولا امیر المومنین، اے انہاں جملہ لکھا ہے چوتھی جلد وچ۔ مولا امیر المومنین فرمائے، نہیں، کیش پئی پتھر۔ مولا فرمائے، اٹھا۔ عمار جاسر معمولی بندہ نہیں، مولا دی فوج دا اعلیٰ جرنیل ہے۔ شاید پتھر ہے، ہاں مولا پتھر ہے، میں ݙٹھا، اکھیں سچ ہے، ہتھ آہدے سچ ہے، وزن ہے۔ مولا فرمائے، فاذکر علیہ اسمی یصیر ذہبا، اس دے اتے میݙا ناں تلاوت کر چا، اے سونا بݨ ویسی۔ نعرہ حیدر۔ قرآن کوں پڑھو تاں او وی تلاوت ہوندا ہے، نام علی چاؤ تاں اے وی تلاوت ہے۔ قرآن پاکیزہ زباناں تے آندا ہے، علی دا ناں ہی پاکیزہ زباناں تے آندا ہے۔ ہݨ آئی تاں امتحان، میں ہوواں تاں پچھاں ہٹ ونڄاں۔ آکھاں، یا علی، تیݙے ناں اچ تاں اللہ وݙیاں برکتاں رکھین، بھلا اے جو روزانہ اٹھ اٹھ کوڑ مریندی ہے، ایندے وچ برکت کوئی نہیں، میں تاں شرمندہ تھیساں، فیل تھی ڳیوم تے ہر کوئی انگشت نمائی کریسی، ایہو ہی آ جیندے ناں دے زبان اچ، علی دے ناں اچ برکت کوئی نہ وی۔ علی دے ناں کوں بے برکتا چا بݨائے۔ او آئی عمار یاسر۔ مولا فرمائے، اوں نام علی تلاوت کیتا ہے، فوراً پتھر سونا بݨ ڳیا۔ تساں خوش ٻیٹھے ہو نا؟ پاس تھی ڳئے نا؟ جیڑھا ٻئے دے پاس تھیوݨ تے خوش تھیوے، او سخی ہوندا ہے۔ تے جیڑھا کہیں دے پاس تھیوݨ تے گھٹیجی ویندا، او کنجوس ہوندا ہے۔ تے کنجوس دے پلے پوندی کائی شے نہیں جا۔ ہاں، سخیاں دے ٻیڑے پار۔ کنجوس اتھائیں کھڑوتا ہوندا ہے، جیویں سٹینڈ تے ٻہہ کے تے سائیکل دی گدی تے ٻہہ کے چلاؤ تے سائیکل اتھائیں کھڑا ہے۔ ہاں، اجر گھنݨا چاہیدا ہے تے سخی بݨنا چاہیدا ہے۔ مولا ہی فرمائے، جنت چاہنے تے کلھا نہ آ، ݙو چوں کوں رلا کے آ، میݙے منݨ والے کنجوس نہیں ہوندے، سخی ہوندے۔ ہیں؟ اللہ تہاکوں وسدا رکھے، سلامت۔ تساں خوش ہو، پریشان؟ مولا بولے، کیوں پریشان؟ اتے مولا، تساں تاں میری غربت دا علاج کیتے تے غربت دا تاں تولے نال ہی علاج تھی ویسی، 2 لکھ 40 توں تولا ہے۔ مولا فرمائے، تے توں تولا تروڑ گھن ٻیا بھکا ݙے۔ اوں آکھیا، کوئی مٹی دا وٹا ہے؟ اے تاں سنارے کنے ہونا پوسی۔ تے سنارے کن ڳیا ہووے نا تے پتہ ہر کہیں کوں لڳ ویسی۔ اڄ کل تاں سولر آلیاں پلیٹاں، پیٹاں تے پکھی رات کوں کھول گھندے۔ میرے گھر تک آ کے نہ رات۔ مولا فرمائے، پریشان کیوں تھیندے؟ سنارے تے کیوں ہے نا؟ جیڑھے اسم کوں پڑھے تے پتھر سونا بݨائے، ولا اسے اسم اعظم دی تلاوت کر تے ایہو سونا نرم بݨ ویسی۔ سونا نرم بݨ ڳیا ہے۔ ولا تھوڑا جتنا تروڑس چا، ٻئے کوں سٹ گھتس، وت پریشان۔ مولا ہݨ کیوں پریشان کھڑے ہیں؟ مولا فرمائے، ہݨ کیوں پریشان ہے؟ آہدے پریشان ہے جو ہݨ ایندے اتے کئی قتلاماں تھیسن۔ اے لڑسن۔ نبی دے نال ویندے پئے ہن ترائے بندے نبی نال۔ اڳوں پیاں ترائے اٹاں سونے دیاں۔ ایویں کجھ ڳئے نا، ہک آکھے میکوں پیشاب آئے۔ ٻیا اڳوں ڳئے تے اوں آکھے میݙا تاں راتی گھر لڳا ہے، پتہ نہیں ولسوں نہ ولسوں۔ تریجھے بہانہ کر کے پچھاں ول آئے جو عیسیٰ واپس آئے تاں سلھاں ہی پیاں، ترائے لاشاں ہی پیاں۔ اے ایندے اتے تے ڈھیر ساریاں قتلاماں تھیسن، جاڳدے ٻیٹھے ہو۔ ایندے اتے قتلاماں تھیسن۔ مولا بھائی تے کیوں گھبرانا ہے؟ جیڑھے اسم اعظم کوں پڑھ کے پتھر سونا بݨائی، جیڑھے اسم اعظم دے نال سخت نرم بݨائی، اسے اسم اعظم کوں ولا چا پڑھ تے اے سونا ولا مڑ پتھر بݨ ویسی۔ ولا نام علی دی تلاوت کیتی تیسری مرتبہ، او جیڑھا ٹوٹا بھکایا ہس نا، او بݨ ڳئے پتھر، تے جیڑھا تولے دی جا تے تروڑی کھڑا ہئی، اوندے اتے نام علی چا پڑھس، او بݨ ڳئی ہے گیٹی۔ او پتھر، اے گیٹی۔ ایں گیٹی کوں پتھر تے مار کے علی دے چہرے دا ݙیکھݨا ثواب ہے۔ ہر کہیں واسطے نہ، ایہو جیہاں بندے واسطے۔ اوں گیٹی کوں پتھر تے مار کے آہدے، حسنین دا بابا، سونا نہیں چاہیدا، تیݙی سیرت چاہیدی ہے۔ حیدری۔ سونا نہیں چاہیدا، تیݙی سیرت چاہیدی ہے۔ او فرمیندے، رزق دا وعدہ میں کیتا ہے، توں رزق دے مگر بھڄا ودا ہے۔ ہیں؟ رزق میں اپݨے ہتھے رکھا ہے، تیری زندگی بھی میں اپݨے قبضے چ رکھی ہے۔ رزق دے بارے پریشان نہ تھی، زندگی دے بارے پریشان نہ تھی۔ اور معصومی فرمیندن، جیڑھا کم اللہ اپݨے ذمے لایا ہئی، اڄ دا بدبخت انسان اوں کم دے مگر لڳا ودا ہے۔ تے جیڑھا کم اللہ نہیں انسان دے ذمے لایا ہئی، بدبخت بندے او کم اللہ دے حوالے کیتی ودن۔ تو میرے خیال مثال اڄ دا دور ہی بݨسی۔ ہیں؟ اللہ آکھائی میݙا سجدہ کرو، رزق میں ݙیساں۔ اللہ آکھے سجدے واسطے ٹائم کوئی نہیں، اساݙے کول تاں اصل ایہو کوئی ٹائم ہی نہیں بچدا۔ ہیں، چل سو چل ہے۔ تو دور ایہو ہے میݙا قبلہ۔ وت او فرمیندے میں حلال ݙتا ہے، توں میݙے حلال کوں حلال کر کے کھا، حرام بݨا کے نہ کھا۔ اللہ فرمیندے جیڑھا میں رزق معین کیتا ہے، او حلال ہے۔ بس اس حلال کوں کئی حلال کر کے کھانے، تے کئی میݙے ݙتے ہوئے حلال دے کوں حرام کر کے کھانے۔ بہت ساریاں مثالاں ہن تاریخ وچ، معصومین دے دور دے ہی ایہو جیہاں واقعات ہن جنہاں دی نشاندہی معصوم فرمائی، لیکن انہاں معصوم دے امر دی مخالفت کیتی۔ نتیجتاً کیا ہے؟ انہاں دا رزق حرام تھی ڳیا۔ عمر سعد 10 محرم دی رات جیڑھی ملاقات ہوئی میدان کربلا دے وچ، چونکہ نماز اتھائیں ہوݨی، جماعت ہی ہوݨی، تے جماعت دے بعد وت لنگر اتھائیں تقسیم ہوݨے بطور نیاز امام حسین۔ اللہ بانیاں دے رزق وچ برکت پاوے، تے اللہ تہاݙے ساݙے واسطے، چونکہ منسوب حسین ابن علی دے نال، ساݙیاں ݙکھاں بیماریاں دی شفا دا ذریعہ بݨا چھوڑے۔ جیڑھی ملاقات ہوئی ہے، مظلوم کربلا نے دو ترے آفراں کیتیاں، میݙے قتل ہتھ نہ پا۔ تیکوں دنیا چاہیدی ہے، میں حسین ݙینا۔ تیکوں دینار چاہیدن، میں حسین ݙینا۔ حتیٰ کہ روایات وچ حسین ابن علی فرمائے، تیکوں باغات چاہیدن، میں تیکوں یمن دے باغات ݙینا۔ اے ریجیکٹ کریندا ہے۔ مظلوم کربلا فرمائے، توں جو منہ چوں خواہش ظاہر کر، میݙے قتل اچ ہتھ نہ پا۔ اس وقت روئے زمین دے وچ خمسۃ النجباء دے وچوں خامس اہل ابا روئے زمین تے ہک ہے، جیکوں حسین آہدن تے میں اوہو حسین ہاں۔ میݙے قتل اچ ہتھ نہ پا، جو چاہنا۔ اور اے وی روایات اچ ہے، مظلوم کربلا دے نال اپݨا بھرا ابوالفضل عباس ہئی اور نال بیٹا علی اکبر ہے۔ عمر سعد دے نال غلام ہئی اور اس دا بیٹا ہے۔ اور اہتمام حسین ابن علی کروائے۔ میݙے خون دے وچ اپݨے ہتھ رنگین نہ کر۔ جو کجھ چاہندا ہے، آخر تے آہدے حسین توں میکوں درہم ݙینا ہے، دینار ݙینا ہے، باغات ݙینا ہے، لیکن میں تیݙی ہاں نال ہاں نہ ملا سڳدا۔ یزید کمینہ بندہ ہے، اگر میں تیݙی ہاں نال ہاں چا ملاواں، یزید میݙے ناموس تے پردے داراں دی ہتک کریسی، انہاں دی بے پردگی کریسی۔ انہاں لفظاں تے حسین ابن علی اٹھ کھڑوتے تے فرمائے، ہݨ توں دفع ہو جا، توں اپݨیاں عورتاں تے زنانیاں تے پردے داراں کوں روندا ودا ہے، جیڑھیاں میݙے نال آئیاں ٻیٹھیاں نے نبی زادیاں۔ تیکوں اپݨے پردے داراں دا احساس تھیندا پئے؟ اے 2 محرم توں جیڑھیاں میݙے نال آئیاں ہن، اے او ہن، اے وی روایات دے لفظ ہن، اے او ہن جݙاں اے حسرت کرن ہا نا بابے علی دے کولوں، جو نانے دے قبر تے ونڄݨا چاہنی ہیں، تاں بابا علی فرمیندا، اے ݙینہہ کوں نہ ونڄ سڳدی ہاں، جیلے رات تھی ویسی۔ ہک تاں صاحب اے لفظ وی پڑھا ہے، جے چن دی چانݨی ہووے ہا تاں علی فرمیندا، اے چن ٻݙ ویسی، وت ویسی۔ ول جݙاں ونڄے نا، علی فرماوے، حسن ونڄ پہلے چراغ بجھا۔ چراغ بجھیا، اپݨی عبا دا دامن بݨا کے آکھیا، زینب بیٹا آ نانے دی زیارت کر۔ میݙے نال تاں او بھیݨیں آئیاں۔ اور 10 محرم دی رات جیڑھا حسین ابن علی بار بار فرمائے، جیکوں زندگی نال پیار ہووے، میں حسین چھٹی پیا ݙینا، میں تاں تہاکوں نانے محمد تے بابے علی دیاں جنگاں یاد ہوون، انہاں دے وچ غنیمتاں دے مال ملدے ہن۔ اے او جنگ نیوے، میں جنگ لڑݨ نہ آیا۔ جیڑھے جنگاں لڑݨ آندے او دھیاں تے بھیݨیں نہیں گھن آندے۔ بھلا ہووے، اللہ تہاݙی ہائے کوں قبول کرے۔ میں ہک یا ݙیڈھ ویݨ پڑھنا ہے۔ بسم اللہ، وسدے رہو، تہاݙے ویہڑے وسن۔ اجڑ ڳئی ویہڑا بتول دا، جتھاں جبریل وحیاں گھن کے آندا ہئی، جتھاں مصطفیٰ رک ویندا ہئی۔ او مدینے دی حویلی وی اجڑ ڳئی، جیڑھے کربلا دی چائے او وی اجڑ ڳئے۔ ہݨ مولوی ملازم حسین صاحب دے کولوں سݨدے پئے آئے، ٻہوں سوہݨا وسدا ہئی ویہڑا علی و بتول دا، ٻہوں عریان کیتا نے عدو علی و بتول دے ویہڑے کوں دشمناں۔ ہا، وت آکھے نے جیڑھے جنگاں لڑدے ہن، او دھیاں تے بھیݨیں نہیں گھن آندے، لیکن ٻاہوݨ والے سامݨے کوئی ایہو جیہاں مخلص ہن۔ انہاں آکھیا، ہک مرتبہ نہیں، 70 مرتبہ اساکوں ہر اختیار دے نال ریزہ ریزہ کر ݙتا ونڄے، ول جلا ݙتا ونڄے، ول راکھ کوں اݙا ݙتا ونڄے، ول دوبارہ اکٹھا کر کے ساکوں زندگی، 70 مرتبہ تاں تیݙے اتوں کس سڳدے ہیں، لیکن تیکوں چھوڑ نہیں سڳدے۔ ہن تسے، حسین ہی تسا، لیکن وت حسین وعدہ کیتا ہے کہ تساں میݙے نال اتنا وفادار ہو، وت میں حسین ہی تہاݙے نال وعدہ کرینا۔ اوں جنت دا جیڑھی نانے وعدے نال ݙتی ہئی، میں حسین ݙو انگلی دے درمیان ہݨ ݙکھینا۔ ایہا وجہ ہے جیڑھے 10ویں دے ݙینہہ اکبر دے بابے دے رلے کسدے رہ ڳئے، اے 10ویں دی رات جنت ݙٹھی کھڑے ہن۔ انہاں دے واسطے 10ویں دا ݙینہہ اوکھا کوئی ناہی۔ ہیں؟ اس واسطے جو جیوݨ اوکھا ہئی، مرݨ سوکھا ہئی۔ سمجھ اسے ڳالھ دی نہیں، جنہاں دا جیوݨ اوکھا کھڑا پڑھداں، جیڑھا سب توں چھوٹا ہئی، او سب توں آخر تائیں کیوں جیندا رہ ڳیا ہے؟ اللہ تہاݙیاں جھولیاں کوں آباد کرے۔ کجھ جھولیاں دے واسطے اولاد نرینہ دی دعا ذمہ لائی نے۔ میݙا اللہ ایں دعا کوں خالی نہ ولاویں۔ شام دا ویلا ای، رباب دی اجڑی جھولی دا صدقہ، جنہاں دی دعا ذمہ لائی نے نا، انہاں دی جھولی آباد فرما۔ ہاں، تہاݙے در توں کوئی خالی نہیں ولدا، انہاں 14 دا واسطے ہی خالی نہ ولاویں۔ آخر تے کٹھا ہے، البتہ اے وی ݙکھ دا لفظ ہے، جیڑھے وݙے ہن، جیڑھے ہتھیار نال مارے نے، انہاں دا ہتھیار چھوٹا ہے۔ جیڑھا سب توں چھوٹا ہے، اوکوں وݙے ہتھیار نال مارے نے۔ کربلا توں گھن کے شام تک جنہاں دے سر وݙے ہن، انہاں دیاں سانگاں چھوٹیاں ہن۔ جیندا سر چھوٹا ہئی، اوندی سانگ وݙی ہئی۔ ݙسیندا وی ایہو ڳئے، کربلا جنگ نہیں پئی، ظلم تھئے۔ ممبر دی قسم ہے، جیلے سارے ٹر ڳئے نے تے ول بچے کلھا۔ سڄے تے کھٻے ݙیہدا ہئی، زخماں کنے چور ہئی۔ سجاد حسین دی فرمائش ہئی، تعمیل نہ کراں تاں میکوں شرمندگی تھیسی، متاں حسین دی ماء ناراض تھی ونڄے۔ جملے اوکھے ہن، لیکن میں پڑھدا ضرور ہاں، اذان تک میں پڑھداں۔ اللہ تہاݙے پرس قبول فرماوے۔ بس 4 منٹ بقایا، انہاں دے وچ ویݨ پورا کرینا۔ ممبر دی قسم ہے، زخماں کنے چور ہئی، پیشانی پھٹ ڳئی ہئی، ترائے پھلا تیر لڳا ہئی، جیڑھا سینے چ لڳے او کنڈ پچھوں کڈھیس، جیلے جھک کے کڈھیندا ودا ہئی، ترائے بھیݨیں دروازے تے ویݨ کر کے ودیاں آہدیاں، جیویں ودا مریندا ہے نا، اڄ ݙیکھݨ آلی ماء ہووی ہا، جیڑھی چکیاں پیہ پیہ کے پلیندی ہئی، جیڑھی مینہ دیاں کݨیاں ناہی سہندی۔ ہے مقتول ہک ہووے تے قاتل ہک ہوندا ہے۔ اے اللہ دی کائنات وچ او ہک مقتول ہے جیندے قاتل ہزاراں ہن۔ ہیں؟ آہدے نا حسین سجدہ ݙتے کربلا، حسین دی نماز دی تکبیر آئی صبح دے ویلے، جیلے پنجاں جنازہ زمین تے ڈھٹھا ہے۔ حسین دا قیام اس ویلے ہئی جیلے حسین جواناں کوں تیار کر کے ٹورا ہے۔ حسین دا رکوع اس ویلے تھئے جیلے بھڄدے گھوڑے توں لہندا پیا ہے۔ اوکھا ہئی سجدہ حسین دا۔ سجدے کرے پہلے لاشاں تے ودا روندا ہئی اکبر دا بابا۔ ݙکھے ݙکھے ویݨ کریندا ہئی۔ مقتل دیاں کتاباں آہدیاں ہن، او اتنے ݙکھے ہن جتنی ٻڈھڑی ماء جوان پتر دی لاش۔ آہدی ہے میݙا جوان ٻچڑا، او ٻڈھڑی ماء ہک تے روندی ہے، حسین 71 تے ودا روندا ہے۔ او ٻڈھڑی ماء کوں دلاسے ݙیوݨ والے ہزاراں ہووے، حسین دا ریہا کوئی نہیں۔ او رشتے ݙے ݙے تے ہکلاں مریندا ہے۔ جیڑھا ہکلاں مریندا ہے، اوکوں امید ہوندی ہے میکوں ولدی ملسی، لیکن حسین ڄاݨدا ہئی میکوں ولدی کوئی نہیں ملنی۔ ہکلاں ماریاں نے تے پیاریاں پیاریاں آہدے، میݙے شاہ سوارو، میݙے بہادرو، مینوں شکوہ کوئی نہیں، سوہݨا لڑدے رہے ہو، تساں سوہݨا مقابلہ کیتا ہے۔ میݙے پیارے، اکھیں دی ٹھنڈک ہو، ما لی انادیکم فلا تجیبون۔ اڳے میں ہک ہکل مرینا ہم، سارے بھڄ کے آویندے ہاوے۔ ہݨ میں ہکلاں مرینا، میکوں ولدی کیوں نو؟ مرحبا، تہاݙے ہر قدم تے حسین دے ݙکھے پاسے آلی ماء راضی تھیوے۔ بس شکل بݨ ونڄے پرسہ، خلوص آلا اللہ قبول کر گھندے۔ ول آپ آہدا کیویں ٻولو، تساں اوں ملک تے ٹر ڳئے ہو جتھے ڳئے ہو ولدے کوں۔ وت رشتے ݙسݨ لڳ ڳئے۔ آہدے نہ جو ٻولیندے، نہ تساں اجنبی ہو تے نہ میں اجنبی ہاں۔ او میݙے سوہݨے ٻچڑے، تہاݙا غریب پیو ہاں۔ او میݙے سوہݨے بھرا، تہاݙا کلھا رہ ونڄݨ آلا بھرا۔ ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، میں لکھ دفعہ کلھا رہ، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو۔ او میݙے سوہݨے بھرا، کلھا رہ ونڄݨ آلا بھرا، ول وی کوئی نہیں ٻولا۔ وت تریجھا ایہو جیہاں ݙکھا ویݨ کیتا ہے، ٻولا تاں کوئی نہیں، لیکن لاشاں تڑف ڳئیاں۔ کے آکھن؟ آہدے پچھلی رات بھل ڳئے ہو، تہاکوں جو میں آہدا ٹر ونڄو، میں کلھا حسین ڄاݨا۔ میکوں آہدے ہے، تیکوں کلھا کیویں چھوڑوں؟ آہدے ہک ٻولیندے نہ ہو، اٹھ کے ݙیکھو، میں کلھا رہ ڳیا۔ نہ کوئی میکوں سوار کراوݨ آلا ہے، نہ کوئی میݙی رکاب نپݨ آلا ہے، میں کلھا۔ بس آخری لفظ، اذان the time تھی ڳیا، ہتھ نہ جڑائے، میں مجرم تھی ویساں۔ اللہ تہاݙے پرزے قبول فرماوے، تہاݙے ویہڑے وسن۔ ٻچڑاں دیاں خوشیاں ݙیکھو، دھیاں دے پردے سلامت ہووے۔ ہݨ زمین ہلی ہے تے آہدی ہے، جݙاں پتہ ہی ہا انہاں کوئی نہیں ٻولݨا، کیوں ودا ہکلاں مریندا؟ آہدا ہکا مجبوری ہے۔ کیڑھی؟ آہدا دیگر پئی تھیندی ہے، میݙے ٹرݨ دا ویلا ہی آ ڳئے، میݙی بھیݨ دا خیمہ کلھا پیا رہندا ہے، نہ اکبر ہے، نہ عباس ہے، میکوں اوندا پردہ ٻہوں پیارا ہے۔ او میݙی ماں دی چادر دی وارث ہے۔ بیگانہ دور ہے، کمینے دشمن۔ ألا لعنة الله، ألا لعنة الله على القوم الظالمين، وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ میݙا اللہ، ذکر پاک دا واسطے، دور دور توں مظلوم کربلا دے عزادار جتنے قدم چا کے آئے ہن، میݙا اللہ، انہاں دے ہر اٹھوے قدم تے بقیع آلی سیݨ کوں راضی فرما۔ میݙا اللہ، انہاں دی ہر آہ بکا تے، 12ویں امام دا دن ہے جمعہ، 12ویں آقا کوں راضی فرما۔ میݙا اللہ، ایں ذکر دا ثواب آیاں دے تمام مرحومین کوں عطا فرما۔ اس ذکر دیاں برکتاں نال آیاں دے ویڑھاں کوں مالا مال فرما۔ اس ذکر دی رحمت برکت آیاں دے مرحومین دے قبراں تے نازل فرما۔ بالخصوص سجاد حسین، انہاں دے برادران، بھراواں دیاں، عزیزاں دیاں، نال دوستان دیاں، خاندان دیاں، ہمسائیگان دیاں، جتنیاں حویلیاں، میݙا اللہ، انہاں تے رحمت برکت نزول فرما۔ میݙا اللہ، انہاں وݙیراں دے سائے قائم و دائم فرما، انہاں دے سائے اپݨے ٻچیاں تے قائم و دائم فرما، انہاں دے مال و رزق وچ برکت عنایت فرما، انہاں دیاں ساریاں دعائیں کوں قبول فرما۔ خصوصاً میݙا اللہ، علی و بتول کوں راضی فرما، سرکار امام زمانہ کوں راضی فرما، اس مجلس پاک کوں اساݙی بخشش دا ذریعہ بݨا، مخدومہ سیݨ کوں آیاں تے راضی و خوشنود فرما۔ جتنے ہتھ اٹھائی ٻیٹھے میݙا اللہ، ملکہ شام دے ݙکھے سفراں دا واسطہ ہیا، انہاں اٹھے ہوئے ہتھاں دیاں حاجتاں پوریاں فرما، دعائیں کوں مستجاب فرما۔ چٹیاں ݙاڑھیاں دے جتنے آئے ٻیٹھے، انہاں دے سائے اپݨے ٻچیاں تے گھراں تے قائم و دائم فرما۔ میݙے آقا حسین دے سوہݨے ٻچڑاں دے جتنے سینگے ہن، انہاں دیاں خوشیاں، انہاں دیاں ماواں۔